ба гӯши мо ҳам расид ки Парвона 10 нафар ҳамин одамоне ки суруди падари шуморо хонданд ба суд доданд. برای همین اگر همون پسری که همین یکم بار همین سرود هم خیلی آ کدو بروات یک خنده کنه راست دیگه ناموسی شما رو بدور کرد. همین ناموسی من ننگ من بدور کرد من ننگکی اومد. робия ном духтари ӯзбекистонӣ бо хондани суруди як хандакунаи гул имрӯз на дар ӯзбекистон балки дар ҷаҳон ном ба номаш гашт. یک خندکونی در اینستاگرام مادرش برآمد با من баъди сароидани шумо بعدی سرایدانی من بعدی موندنی همان مادری همین روبیا انا خیلی گرد داده کجا اشتباه با افتخار بوده انا خیلی کنداز نزدم که برای دندانی من دادم خوندگی بود یک خنده کنه گل لبی خندانت صدقه ای غنچه دهان زیر ای دندانت صدقه як хандакунаи гул моли афғонҳо яке мегӯяд дигаре мегӯяд ки моли ӯзбекҳо. من یکیشم نفهمیدم با چی تو چی بار ضرور اون نشتی؟ اخلط بش یکه خدا چی با اینا میکنی؟ اخلط شتم میگی خب من کم تر کار دارم تلفن دا ای چی کاری که با توی تا مرا فریب که استی خودت شوری موری داری؟ من بیکار نیستم من پکت آپشن دا کار میکنم. کو مادام بفهمون چطوری؟ پکت آپشن یه پلتفرم هست که میتونی خرید و فروش تا بگذرونی. خود بیومت در دست دلکن نشون میدم ختم یاد میگیری. کو فهمون؟ این سایتی که هست سایتی پکت آپشن اینجا همه اکسیای جهانیه. من فقط بیشتر با اکسی اپل کار میکنم. وقتی که اکسی اپل انتخاب کردیم اینجا پولای این پولا حاضر میگیریم برای یاد دادن خودت اول $10 این знаки که کبوت که میبینی بالا رویه знаки سرخش پایین روی اینا دیدیم که بالا رفته سای بالا رو هم انتخاب میکنیم نوزی کم ترکش داد میکنیم کو پیش کوپی من ادیسم کو آها دیدم 10 سکونده دیگه موند اوه دیدی $19 کار کردیم زور کو بیا یا بار $20 کنیم با 10 را میگیریم 20 میکنیم این دو بالا رویده میمونیم شو پایین رویده من میدونم مخنه میفهم اینا بایا بار دیگه بالا رویده میمونیم های 10 سکونش داد میکنیم پدرش نداد پایین رفتی ساس اوه دیدی $38 بریدیم دیدی پولی بنزین الکی برومد زور لیکن من چه نفهمیدم میشه فهمیدم بالا روی صرف فهمیدم پایین روی این ای تریدینگ نمیشه که ایش چیه که ما باینده این مثال ضروری هم رفته سای وقت نداری میتونه که اسکوس اینتלקت ایتن خودش انتخاب کنه اینا بخوای یه بار دیگه با اسکوس اینتלקت بسنجی کوبیونه که ریسک نکنیم میره $15 که اینا میگیریم $15 انتخاب میکنیم اسکوس اینتלקت میجقیم این خودش ایتن ما انتخاب کردم بله این هم زنش ایتن ما این استریلکا بالاشی زنش بالا روی را انتخاب کردم دیدی اوه جاش دا $28 بریدیم هی گوش که مرده این خدا که ضروری هم بشیم من پاکت آپشن کار کنم بیایسی در بالا موندیم کو کجا درو بعد چی گرو است چه نگفتم باز وقتی که رجیستراسیون میکنی با پرومو کد مهراب 100 که رجیستراسیون کردی اولین پرداخت 100% بونوس میده خب با رجیستراسیون چه کجا کنم در همه ویدیوهای ما در زیر کامنتری سیلکاش تکریپیت کرده گه میدرو با پرومو کد مهراب 100 استفاده که بردی صاحب 100% بونوس میشه های که ما خودم رجیستراسیون کرده که کار کنم дуруд тамошобини ҳамеша фаъоли канали меҳробпуро инак барномаи мо унвон дорад овоза ва овоза дар кӯча гапи тоза дар барнома бо шумо ҳастам ман рустам азимӣ меҳмони нашри барномаи мо парвонаи тоҷиддин оне ки метавонад ки имрӯза ба баҳси мо фикру андешаи худро тоза баён намояд парвонаи тоҷиддин аст шояд ҳайрон шавед ки ин баҳс чӣ аст ва гиреҳи он аз куҷо шурӯъ шуд беҳтараш биёед ман парвона ба шумо қисса мекунад ва ба саволҳои мо як ба як پاسخ میگم. پروانه جان اولا خوش آمدید به برنامه ما. شما خوش آمدید به خانه ما. سلام علیکم. اولش که برای عید مردان عید حربی شما رو من تبریک میکنم. اونایی که در پشت کامera ایستادن مهراب جان، امیر جان، شما هم با روز عید مردا شما مردای حقیقی وطن هستید همتون هم امیر هم مهراب هم رستم عظیمی تشکر. این عید شما از دهات کنی تبریک میکنم و خوش آمدید به خانه ما. شما خوش آمدید. سربلند باشید. نگفتن نماند که برنامه ما در خانه پروانه توجیدین سنه 23 فوریه یعنی روز ارتش ملی برگزار می‌گردد. دوستان عزیز تمنیات و تبریکات پروانه با جان و دل قبول است و می‌گذاریم به سری موضوع. بدونید موضوع ما از چی شروع می‌شود؟ اینجا خانه من نیست رستم جان. خانه من شما رفتگی. اینجا خانه مهینه است. یکی از دختران تاج‌الدین محیدین.
من فکر نکردم که اینجا خونه ای و من خیال کردم که شما خونه نو خریدید. نه خونه ما اونجا بود یادت نره اینجا خونه مهینه یکی باز از دختران تاجدی محیدین همین فرزندی پدری من که گفتیم ما برنامه داریم گفت این روز گرمی هر جا نروید بیاید خونه من که من آش کردم آش تیار درست کردم مهینه جان دستکو درد رو نبینه. تشکر زیاد و مهمان دوست هستی در حقیقت. و پروانه خان اساسا ما میدونیم با کدام موضوع در شما رو تخت کردیم. موضوعی سرودی یک خندکونه گل. سر این موضوع بسیاری ها بحث کردن در اینترنت علاقه همگی شاهدند. یک خندکونه گل مال افغان ها یکی میگوید دیگر میگوید که مال ازبک ها سومین میگوید که نه مال تاجیک ها باز دیگر دولت ها نیست یک تا آنجا سراییدن. پروانه شما خودتون چی نظر داره؟ من نظر ندارم من شاهد این سرود هستم شاهد تولید این سرود هستم پیش از اون که من درباره سرود گفتم من میخوام که همین دوستی عزیزی ما بسیار یک دو جا میره میبینیم میخوام که نزد امیر جان نشینم بالای میز بشینم و دیوان بشینم زمین تخت یعنی که شما در روی دیوان شدید. من وقتی روی خونه ما مهمونی ما بالای زمین نشسته ناراحت میشه. من ناراحت میشم. تشکر. من شاهد تولید این سرود هستم. وقتی دختر بچه بودم مکتب میخوندم راستی گپ این سرود سالی کی بود سالی 89 بود نمیدونم کی بود همین وقتا این تاریخ پیدایشش تاریخ پیدا شد بعد این سرایدن سالی 94 همین خیلی سالی 94 95 این سرود سرایدن 95 نبود 93 94 همین سرود سرایدن و بعد ارانجروفکا تنظیم کردن ارانجروفکایو بعد سرایدن پدرم راستی اگر در وای بودیم در خونه بودم از همین اینوش توی مرکا که بسیار میرفتم پدرم بعد یک شب من در یکم بار دندان درد شدم راستی گپ همین گریه دو وای خونه رو بسر نه من خیلی دختر نیستم که گریه دو وای کنم من همین از کودکیم بسیار دختری با صبر و با تحمل هستم درد میتونم که درونکی در مثلا در درون خودم بگیرم بعد همین یک شرفا بستگی و رومالا بستگی و همون دندان هم خیلی خونه‌مون از این طرف آمده یک ویرانده دراز داشتیم بعد یک تا جداگانه خونه بود که این خانه‌هایی که از دوره بابا مونده بودن همین خانه دادم تعمیر کرده بودن به زمانوی کرده بودن و همون اتاقی که راستکی جداگانه بود برای خودشون جایی تنظیم و تندریم و جای اسباب موسیقیشون بودن و کتابشون بودن همونجا جای کاریش اتاق کاریشون بود بعد وقتی من نمیدونم از کودکی نمیدونم برای چی هر وقتی که یک درد میکشیدم یک رنج میکشیدم حتما نزد پدر میرفتم نزد مادر نمیرفتم حالا موقعی که مادرم هستم با ناراحت نشم این اتاق دیگر نشستم یکی خودشون اینا همش میدونن که دختری دوست داری پدر گفته نزد پدر میرفتم همون اتاق دارم آدمو دیگه درد دندان همونجا خوابم نبرد ساعت 3 شب بود که پدر علاقه در پدر نبود پدر در معرکه در کجا من همون اتاق کاری همون کس دارم آدمو همون دندانه بست در سر بستگی همونجا خوابم نبرد گریه کرده یک در اومدن همین در میدونن جوی وای بود برق روشن کردن اونجا وایش بود بعد روشن کردم برق که من همونجا نشستم همون قپیه دراز کشیدم گریه کردم بعد یکی ای چجوری هم یک گپ داشتن که اگر یک یگون ناگهانی اگر یگون کار میکردی یک من کران سخن داشتن ای پدر نالات تو دنچی چی کار میکنی هم خیلی ای وایشون ای هروسا میکنن ای پدر نالات چجوری تو چی کار میکنی اینجا در این ساعت چی بگیده داری آش بیاره آش اینه مهینه خون آش تیار کرده دوستان عزیز نگفتن نماند که مهینه بانو خواهر پروانه بانو با ما آشی پلوی تاجیکی آماده کردن اگر ما اون رو سری وقت استعمال نکنیم گفتی مردمی دیها لنج میشود از همین خاطر از کارگردان خواهش میکنیم که بیاره آش امیر جون مرحمت امیر شما امیر ما میدونن همه دیگه مخلصو که سر امامون هسته پسر خواهری که پدرمون هسته امیر جون یک جا کار میکنیم تشکر زیاد در حقیقت آشی پلوی تاجیکی سرگوشت کرده امروز برای شما برای ما خیلی گوشت نمیاد کم میکنه گوشت دستتو درد نبیند برای شما سرگوشت کرده تماشاچیان عزیز آشی پلوی تاجیکی از دسترخوان فرزندی شادروان تاجدین محیدین ما استعمال میکنیم و بعدا صحبت رو ادامه میدیم. روبیا نام دختری ازبکستانی با خواندن سرود یک خندکونه گل امروز نه در ازبکستان بلکه در جهان نام به نامش گشت. من در زیر کامنت اون
ҳамин қадар шоҳид гаштам ки бисёриҳо гуфтанд ки ин суруде ки ту саро дидӣ ба ту дилнишин, ба ту мезебад, ту хушрӯ хонди, моли хушрӯ интихоб кардӣ, вале кам касон медонанд ки ин суруд аз Тоҷикистон аст, моли Шодравон Тоҷиддин аст. дар ин масъала мехоҳам фикри шумо бифаҳмам. یک خنده کنی یک خنده کنی گل بخندانت صدقه ای غنچه دهان زیره دندانت صدقه. همین دخترک روبیا اینو انسامبلی من اینو از حالی که در خارج زندگی میکردم من همینو در یوتیوب بسیار تماشا میکردم چون که در وای کنسرت های هندوستان در چی میشد وایس میشد که جای من مسابقه آواز همین خواندن همونجا اشتراک میکردم بینو اینو فقط این خانواده است هندوگی با زبان هندوگی سرود میخونن دو خواهر و دو برادر خودشون در اسکریپکا همینو وای میکنن بازی میکنن بعد ما اینو دیدم من چند بردم اینا در راستی گپ اول برآمده بود این سرود از یکی از همین بچه‌های تاجیکی ما در همین مهاجرت در مسکو من نمیدونم اون بچه که اگر ببیند بفهمد گپی من یک بار بروید من باید نمیگم که تو چرباره چی اخیر کردی ولی مردم میگن که خوب نکرد ای کدو مثل مزاح کرد این مزاح نکرد و همین یک شاید هر یک سرود هر یک کار هر یک چیز هزل میکنن. Алиса, суруди як ханда кунид. Открываю. як ханда конек مهاجران عزیز حجت‌هاتون بود شده است نمیدونید که حجت‌های خود رو سریع وقت در کجا تحقیق کنید. من با شما یک آدمی باورناک رو توصیه می‌کنم که 2 سال شد با ما همکاری می‌کنه. شرکت باخا میتونه در یک مدت کوتاه هفته حجت‌های شما رو اختی صحت بذارونده شما رو به منزلتون رسونن. زنگ زنید فقط. وای حاضر کرده از پشت حاضر هوای همین سرود وقت شده خودش این سرودی مثلا دلپسند و دلشکسته و چند سال شد؟ 35 سال این 35 سال پیش. 35 سال 89 بود این سرود برآمدگی بود لیکن ثبت شد سالی من میگم سال 94 ثبت کرده بودم در تلویزیون دادم بعد همون پسر همین یک طرزش مسکه و شوخی همین کارا کرد بسیاری با من میگن که شما باید دعوا میگم برای چی جنجال کنم وقتی که وای یک شوخی حاصل کرد از پشت یک شوخی حاصل وای همین سرود دوباره زنده شد دوباره گویان که تولید یافت دوباره همه به همین توجه کردن تمامی مردم میخونن تمامی من اولی هر روز برای من میپرتن از ترکمنستان ترکمنا میخونن مردم آذربایجان مردم میخونن از قرقیزستان قزاقستان تمامی ملت ایرانی و تمامش یک خندکن گل به همین زبانی پدر به زبانی تاجیکی به همین رویه سبک و اسلوبی همین تاجیکی و پدر چه خونه یک جا به جا نمیخونن همش به خاطری که وقتی سرود گوش کردن که چقدر زیبایه اینا همه خیلی دوام دادن برای همین اگر همون پسری که همین یکم بار همین سرود همه خیلی کدو برواد در سایت اینستاگرام من پروانه نویسد من تشکر خودم برای وی بیان کنم برای که اگر هر چندی که مثلا شوخی با شوخی هم اگر خونده باشد ولی سرشوی که دویم بار سرود زنده کرد و سرود معروف کرد همون پسری مسافری که در روسیه کار میکنه در مهاجرت کار میکنه من باوردم که این جوان ما رو تماشا میکند و چخیلی که در شاهدی ما وعده دادن پروانه خان با شما دوستی میکنن حتما یک توفیه که از جانب ایشون میگیرید چون که شما توانستید که با یک حظ خود همین سرود رو جهانی گردانید دوباره جهانی گردانید سرود در داخل تاجیکستان مثلا در داخل تاجیکستان مشهور بود ولی با همین یک حظ با گفت خود رستم جان با یک حظ سرود جهانی شد ба гӯши мо ҳам расид ки парвона 10 нафар ҳамин одамоне ки суруди падари шуморо хондан ба суд доданд ин овозҳо асос надоранд не ино асос надоранд ҳатто шикоят карда боше ҷанҷол карда боше не аслан ман равзи телефони ман дастат метиҳам телефони ман ҳеҷ вақт код надорад телефонма гир бин ҳар касе ки равон мекунад ман ҳатман сипос мегӯям сипоснома менависам ташаккур менависам ман хусам мешавам ман як чиза мегӯям ки ҳамин рӯзам гуфтам дирӯзам ҳамин нишастагӣ будем бо бародарам گفتم که بین که همین پدر وقتی که رفتیم دندانی من کندیم همون شب و شب رفتیم مادر من این اتاق میدونن دعوا کرده بود از خواب بیدار کرد که چخیل فرزند در همین برنامه‌های قبلی گفته بودم که دعوا کرد که چخیل فرزند تو اینجا خور رفته دندان جونی در کرده در خواب ندار اومد می دیگر وقت دندان کندم من خوابم بود
ساعت 11 روز بود بیدار شدم. سرود سخنان از اولین اسمتی من نمیدونستم راستی که همین سخنان همین من کیسه من همین قیادم هست که در همون برنامه شما من گفتم که وقتی بیدار شدم بالای همون اسباب شو وقت کسی داشتن یک کتابچه بود یا تماشاگر در 4 سال پیش در همین ولی من از کارگران خوش میکنم که حتما همین یک پارچه‌ای که 4 سال قبل صحبت داشتیم همین رو بریده گذاریم. حتما همون گفته بودم با همونجا که یک کتابچه پیشان همون تینگ تینگ همون وقت آهنگ از خودی پدر من آهنگ همین یک خنده کنی گل از خودی پدر من و از همون سخنان نمیدونستم. وقتی که حاضر این معروف شد مشهور شد در روی دنیا سرود همون پسری همون آدم اولین اسمتی یک روز برای من نوشتن سلام علیکم همین پدرشون زنده بود است پدرشون نویسنده. زنده بود است پدر اون کس زنده بود است. من گفتم من بسیار خوشحال شدم من شاد شدم. من میدونستم یک کتابچه بود وقتی همون کتابچه پرتاف یادی من آمد که یک کتابچه کبود بوده تو یک دندانک تکاندی ما دندان تکاندیم گفت تو با این عمری شد اینوالید شدی گفت اینوالید مقصد که تو معیوب شدی در زندگی من فرزندی من یک ارگانی تنش گرفتن گفت ما بسیار رزق شدم برای گفت دندانک تو گفت یا سرود تیار کردم گفت یک سرود تیار کردم کنی گوش کنی یا بار گفت بعد همین ای زیر دهان و یک خنده کنه همین خودشون همون دهان اسبابشون نواختن و خواندن بعد گفت که حالا این تیار نیست این خامه گفت ولی من همین کمی آهنگ موندم کتابچه همون بالای موندگی بود آهنگ موندم گفت با ما اینو تیار میکنم من خیلی اومده گفت خونه گفتم با روسی کاتیکنی какая-то колхозная песня قشلاقی گفتم این سرود گفت که حالی روزش میشه ایرو این سرود گفت فخر میکنی انا وقت همون وقت ساعتی همین سرود که اومد گفت انا خیلی گرد در کجا اشتباه گفت با افتخار گفت انا خیلی کندایس نزدم که برای دندانی من دادم خوندگی گفت انا خیلی افتخار قطعی سری بلند قطعی گفت من تیا گفتم من گفت یکون آدمی زاد این همین روز همون ساعتش اومد ساعتی همین روز همین گپا گفتم همین روز همین گپا گفتم امیر کتی که اینا ببین که چند سال پیش همین گپا گفتن که حالی روزش میگه که تو با این سرود فخر میکنی بعد در کجایی که شیشتی خوشونیدی همینجا در زن با افتخار گرد همه چیز رو شما دستور خود قید کرده بودید. من فکر میکنم که دلتون به درد اومده بود. همین خاک من پدر دوستار بودم تو زمین که صداش خودش به آب دیده گوش کردن میتونم همین سرود آقربی شاوشه چه یک سرودی پر مضمون و سخنای گلرخسار صفیه یک پر مضمون و همخنه با همون امیر جرمون خوند راستی گپ من فکر نکردم که اوداش میبره همخه میخونه هر بونه که میمونم چه دادم من گوش میکردم گیریه گلوگیر میکرد امیرم که گوش میکنم گیریه گلوگیر میکرد همون ناله های همون درد همین چیزا امیرم در همین آهنگ در همین سرود داده تونست برای همین هر یک آهنگ هر کدومو یک من نه من ماهینه منو هم خیلی هیلولی منو هم خیلی هر کدومیمو همین پدر در یک جای آوازش میبره یکی رادیو ماشین نمیشینه مثلا همین میمونه که رادیو که آواز همین به یگون وای یک بار همین خیال میگه در پیش مونه اول السلام میگه السلام انا خیلی میگه بعد حیران میشه که من سلام دادم گفته گوش میکنم همون زیق میشیم هممون به گریه گوش کردن نمیتونیم. من در توپ اینستاگرام شاهد گشتم که سرود یک خنده کنه گل با خوندن شما با خوندن پدرتون گذاشته و فکر میکنم که با تمام این آوازهایی که در روی دنیا پیدا شده بود همین یک خاموشی آورد. یعنی چی بسیاری فهمیدن که دختر تاجدین محیدین کی است و امروز همون سرود پدر رو او خونده است. همین چیز در توپ اینستاگرام ما شاهد گشتیم. بسیاری ها شاید ندونن که ما اطراف چی بحث کرده ایستادیم و مردم اطراف چی گپ میزنن. چی میشود که شما چهار مثل همین سرود رو زمزمه کنید همگی سرود یک خنده کنه گل که این قدر بحث این سرود راستی گپ ما خوندیم و راه رفته بودیم استودیو رفته بودیم همین سرود از روی همون اوریجینال همین خونده بودیم بعد گفتیم که بقتی امیر ما دویت خونیم ما همین هر دون سام یک وای گذاشته پیش خودمون که چی سرودی پدر که هسته همین از نو دو نفری بخونیم که مثلا صدای وی هم باشه چون که امیر صداش با مانند است با پدر که همون برابر آواز من آواز پدر هم باشه. من خوندم امیر راستی گپ همون روز امیر ای توی اومده بود کجا اومده بود آوازش خسته بود من خوندم امیر نخوند گفت نمیشد من نمیخوام این سرود ایخ خونم ای زبونی من ایخ شنوم مردم گفت اپا شما خونه جداگانه گفت ما آواز شما ایستاد گفت من اینو جداگانه میخونم آوازم ساز شد گفتم مایلش منم خوندم و بعد راستی گپ یک دوستی نزدیک گفت که نامش نگیریم در اینجا با دیگران دشمن نشوند و هم برنده گفت که همین سرود
таърихша медонем гуфт ай кай фаҳмида будем ки ҳамин суруда барои худ бахшида будаем падар ҳамин рӯз ҳамин суруд маъруф шуда туям ки хонди ҷои хондагӣ худта бо падар як ҷомону дар инстаграму ҷо кун инқадар гуфт обуначӣ дори инқадар мардум тия нигоҳ мекунанд ҳамин кора кун ҳатман гуфт мардуми бегона кардаест дер гузоштед як мардум шар медоштам ростига шар мезанги мефтам ки нагӯям ки худнишонтӣ кардаеста худ вале бисёр комментариҳо менависам ки ман медонам ки мисли падари ман фақат бояд дубора худаш пайдо шавад зинда шаваду бо як бор дига ҳамихел зебо хонад масалан ҳар кас ба сабку услуби худаш зебо хон вай духтара ки мана ӯзбекистонам робия ки ҳозир мо ина дӯстӣ пайдо кардем аз рӯи ҳамин суруд мо дӯстӣ пайдо кардем модари вай ба ман навист амон ҳозир инҷа кман дар инстаграм модараш буромад ба ман баъди сароидани шумо баъди сароидани ман баъди мондани ҳаман модари ҳамин робия ино 4 нафар буданд гуфтам ку дар вай мана ҳавас гурӯҳӣ мана ҳозир инҷа дароем дар ӯзбекистон фаъолият мекунанд ино дар ӯзбекистон фаъолият мекунанд ино сурудои ҳиндугӣ бисёр мехонанд ина мана ин групп мана ваё ҳамин группа баъд ино ман дар навистам ки мо хеле хушҳолмандам суратҳои падара сураташона равон кардам мана суратҳои падара суратҳои давраи масалан ҳарби хизматишону мана аксҳои падара равон кардам модараш вай кард ки ҳамкорӣ кунем дигар мана ваи духтарашам равон кардам хондагиша яке бисёр зебо инам зиёда ай чанд миллион 100 чанд миллион гирифта тамошо гирифт аз ҳамин духтарак аз ҳамин робия аллакай ино дар телевизионҳои машҳури ӯзбекистон ба барнома даъват кардед ман ҳамин модараш рости гап ман садошам Вы видели мою дочку Инстаграм аккаунт? Она сюда вот это видео поставила. модари ӯзбекай масалан яхе будам ростишон камакак шикастаю барои ин ки мега духтари мана дидед ки ҳамин суруди падари шумоя хон ман хушҳолам ки қатъи шумоя пайдо кардам ман вайтона дидам дӯстӣ пайдо кардам ҳамкорӣ кунем ояндаю ҳамкорӣ кунем якҷоягию аз рӯи ҳамин суруд вай шудем духтари ваям вай робияам ваям ҳозир машҳур шуд дар рӯи дунё ҳамин духтарак аз рӯи ҳамин суруд машҳур шуд баъд манам ҳамин дигар дӯсто гуфтанд ки ту ку ҳамина хонда будӣ барои мо чанд моҳ пеш як моҳ зиёдтар пеша сабт карда будем ҳамина дар ҳамон студио камакакша ҳамон сторис карда будему дигар намондем баъд ҳамон ба як барандаи бисёр зеҳнуш тез будай занай гуфт ки парвона барои чӣ гуфт ҳамина ман нигоҳ карда будам як вақт ҳамина дар студио запис кардию сабт кардем оҳангаи барои чӣ намемонӣ худатаи падарта хонданто намон хай мондам ки не аинҷа ман ҳозир аз англия телевизиони як программа ҳастай исмаша нагирем баъд интервюш ки биромад эрониёи муқимии англия ки телевизион доштиян ва ё биромаданд ки дар бораи таърихи ҳамин суруд таърихи ҳамин суруд мо як вай кунем як интервю кунем гуфтанд ҳамин ҳозир ман аслан рӯи саҳна биромадани ман ин барои ман ҳофизаи номӣ шавам ман ситора шавам ин набуд ман рости гап ҳамин чанд нафар гуфтанд ки ҳатто журналистҳо ба ман гуфтанд ки барои чӣ вақте дар бораи кадом ҳофизе ки ҳофиза ё ҳофизае ки аз байн рафтанд ё зиндаан ё ки масалан гузаштагиан ахборот мепурсем ҳама ахборот дорам дар бораи тоҷиддин муҳиддин аз ҳамин ҳизор то душанбе 5 дақиқа бо мошин роҳ ҳасту ягон ахбор нест барои чӣ номи падартон дар ягон ҷо нест ахбор надорем ягон чӣ то падари ман 4 та ака додар доштанд хоҳаро доранд холаҳо доранд ки ҳамаш маълимои шоистаи тоҷикистонанд тамомаш хондагианд ҳама инқадар авлоди аҷдоди падари ман зиёдае ки то ҳозир барои чӣ кӣ мегӯяд ки мо ахбор надорем гуфтанд ягон ахборо дар бораи падарат нест исми падарат аз байн рафтаестай номи падари ту аз байн рафтаестай ҳамин номуси мана нанги мана бедор кардан ман нангаки омадам суруд хондам нангаки омадам бисёр агар аҳамият дошта ҳатто туёям куҷо раем зиёдтар ина ту қати мо бисёртар ҳасти мебинӣ ки бисёртар мо сурудҳои падара иҷро мекунем ман мехоҳам ки дубора зинда шавад сурудҳои падар ман мехоҳам ки номи падар неки ҳазор бор шукр ки дар таги ҳамин тӯли ҳамин 3 соле ки дар ҳамин санъата ҷодаи санъат ҳозир ман ҳастам номи падари ман дубора зинда шуду номи падари ман дубора машҳур шуду дубора ҷаҳонӣ шуд ман ами пас аз ҳамин фикр мекунам ҳамин рӯз фикр кардам динаям ҳамин гапа гуфтам ҳамин бисёр мешинем хонаводагӣ маслиҳат мекунем гап мезанем
گفتم من خرسندم که من بهوده مثلا گفتم که خدا که من همینجا پا موندم در همین کارو بهوده بوده من نتونستم من اودش امروز میتونم گفته که تا طول 3 سال من حرکت کردم مهنت کردم و تونستم از اودش برمونم که یک بار دیگه نام پدر زنده کنم سرودای پدر زنده کنم و بیاید سری مقصد میگیم همان سروده که امروز دهان به دهانی مردم میگردد از زبان خودی دختری شما رو میشنویم البته میشنویم میشد که از پشت کامرای هم دیگرای هم قطعا هم آواز شوند من خودم توی هم جانش رو من میگویم جانش رو تو اینجا این امیر اینجا دیگرها حتما یک خنده کنه گل یک خنده کنه گل یک خنده کنه گل لبی خندانت صدقه ای غنچه دهان زیر ای دندانت صدقه یک خنده کنه گل یک خنده کنه گل یک خنده کنه گل لبی خندانت صدقه ای غنچه دهان زیر ای دندانت صدقه یک خنده کنه گل. آفرین احسن در حقیقت سرود دلنشین است من فکر میکنم که این سرودها از مود نمیروند و روز به روز صفحه شنونده هایش زیاد میشود همینطور نه پروانه بانو از افغانستان هم من شنیدم از ترکیه نیز شنیدم از ترکمنستان هم بودند و ولی میانی آنها انما شیرینیه که صدای شما داشت فکر میکنم که در آنها کم بود چند نفر با من نوشتند که همه خوب خونده همه تا کسی که گوش میکنن کسی هر کس با سبک اسلوب خودش با نازکی و با یک شیرینی همه شیرین خوندگی ولی چند نفر من گفتند که وقتی صدای تو که گوش کردیم با پدر همون شبیه صدای گرچند دخترم باشه اگر شبیه پدر صداش دارد یک مانندی هست نه یک مانندی دارد شیرینیش نگفتن که شیرینه گفتن مانندی دارد که مثلا اصلا باید صدای پسر باید با پدر مانند باشه ولی من گفتن که وقتی حتی صحبت میکنی یک چیز از اون پدر داره که همون میفهمی که دختری همین انسان است صدای همون آدم داره همین قدرش برای من بس خودش یک دلته بسیار کامنتاری اکتاش می‌نویسه که پدر من بهترین انسان بود بهترین خوب میخونه برای من کافی است که من فرزندی همین آدم یک فخره که من فرزندی میگه مادر من فقط که یک برادر دارم هلالی میگه که یک روز همین پیش آینه ایستاده بود که چه باشه جان که رحمت شما ده چون که همین شما موی ایدادم تولد کردی بیاید از گذشته شادروان یک خاطره به یاد بیاریم میگویند که دوستانتون به ما گفتند که در همون اولاد در همون نزدیکان تاج‌الدین محیدین یگان نفری نبود که با تاج‌الدین محیدین بحث کند یا که در رو برویش حرف زند همگی گوش و هوش بودن گوش میکردن و گپ میزد ولی پروانه نظر به دیگر خویش اقربا یا فرزندان پدر دیگر بود هر نازی که داشت با پدر میگفت پدر میبرداشت اصلا پدری من دختر دوستدار بود خودش همین اولادی پدری من همش دختر دوستدارم پسر باید حتما باشه در عائله در اولاد پسر باشه نباشد هم اینقدر ناراحت نمیشن میگن که چون که دختر این میگن که دست پدر با بهشت میداره آوردگی این دختر است همین چیزای از همین چیزا که با خبر هستن اولاد پدری من دختر دوستدارم بسیار هر کدوی ما با راست خودش جدا جدا مثلا قطعی من دیگر خیلی محبت داشت قطعی من دیگر خیلی دوستداری میکرد من دیگر خیلی قبول میکرد من بسیار جدی قبول میکرد پدرم مثلا با ماهینه دیگر خیلی بود با ماهینه ارکگی ها میکرد و اینا وای لقبی وای موندگی بود زنبورک بعد میگفتم که چرا دادا این زنبور میگید هم زرد بود زرد بود سرش ماهینه مو سفید رنگ عروسکا بود زرد بود هم زنبورک میگفت بعد میگفت که این خپکای بسیار گنده این میگفت من میگفت که این همه لا میکند و ضرر نمیرسوند ماهینه میگفت که این برای چی زنبور این هم اوه استکک میگذاره یو تک زهرش میچکونه میره شما دو دختر از یک مادر بله دو دختر دو پسر پروانه ماهینه از هلالی هویدو از مادری زنی اولی همین اویله اولی پدرم مادری من دو نفر دو دختریم و دو پسر برادری بزرگیمون گذشتگین از قید حیات 31 سال بودن گذشتن 31 سال گذشتن از قید حیات هلالیمون هست خدا با شکر ماهینه هست من هستم بعد از دیگر زنای پدر من با از این زن دویم زن سیم شدن با هست
бо фарзанд дорам. рафт омад имрӯз ҳаст байни ҳаста рафта чӣ хел нест ҳаст номи падар ки вай мекунад якдигар мона рости гап баъд модари ман ҳам мезани меҳрубона модари ман рости гап як инсоне ки то ҳамин қадараҷа ҳамин хел зане ҳаст ки то ҳозира ишқ муҳаббати самимиша нисбати Тоҷиддин Муҳиддин гум накардааст ва то ҳозир муҳаббатша нисбати ҳамин мард пос медонад ва на шавҳар кардан гарчанди ҷавон вай мондан бешавҳар мондан аслан як-ду бор ки як-ду каси нафар гуфтанд ки агар ба мисли Тоҷиддин Муҳиддин ягон нафар пайдо шавад дар зебогӣ дар сухандонӣ дар меҳрубонӣ дар ҳамаш ман ҳамон одама мегирам вале фикр мекунам ки мисли Тоҷиддин Муҳиддин дубора касе пайдо намешавад ки ман чӣ хел ман баъди ҳамин хел марди ҳунарманд ҳамин хел марди ба обрӯ ман бо як шавҳари дигар мекунам гӯ ман наметавонам ин кора кардан модари ман як модари биҳиштие ё чароғи хонаи ҳамин падари мана хомӯш накард модари ман. ташаккур. мо шунидем ки шумо дар ҳавлии падар музей сохта истодаед. Рости асос гап дорад? бале асос дорад. Рости гап ҳамин аз бародаро як илоҷ када ба ин тарафу ба он тараф хай аз бародарам ҳамин ҳилоли вай кард гуфт ки хоная харҷу сарф гуфт ки аслан гуфт ман аз удаш намебурам гуфт хай кун. баъд гуфтам ки биё ин ҳавли падарай инҷо ҷои сухт надорад одам намесӯзад ҳеҷ вақт барои волидайн хизмат кардан чӣ дар вақти зинда буданашон чӣ баъди гузаштани саршон хизмат кардан ном волидайна пос доштан ҳеҷ вақт ин зарар нест ба фарзанд. барои ҳамин худоро шукр ҳозир як таъмиротҳои вай замонавӣ кардистем иншоалло ки баъди моҳи шарифи мубораки рамазон идо ки гузашт мехоҳам ки як чорабинӣ кунем як маърака барои ёдбуди падарам кунам дӯстош ки як 3-4 нафаре ки ҳозир зинда мондан мами 2 феврал буд рафта як ёдбуди хурдакак гузарондем дар ҳамин вай ҳисору хонаи маданият ҳисор баъд рафтем шитем дар шоми қалъа бисёр суханон гуфтам бисёр яки ман шӯхие ки сар кардам ва ям ҳамаш ҳамин як нишастагӣ будан бо як фикр мекунам зуракӣ омадагӣ будан ки яки ман шӯхие ки сар кардам ту духтари ҳалоли Тоҷиддин ту будӣ ҳамин ранги падарат тоқа ки мемонди гӯ як шӯхиё мекард як гапо мегӯ а дар хона бисёр строги будам бисёр марди строги будан ки бародарон масалан амакон да пеши дар кӯча ҳама дӯст медошт дар кӯча не байни дӯстош худаш падарам шӯхиё мекарда сохи вақти ман шӯхиё сар кардам баъд ана фурӯхтам падари мана як гапо нақл кардам як чизо ман бетоқатона мехоҳам ки суруди анамо ҷон лайлаи ҳамроҳи шодравон Тоҷиддин Муҳиддин ва муқаддас Набиёти Сароидаро шумо бихисароед дар шакли зинда хай ин дуэтай агар ман кӯмак мекунам ҳамроҳи бачаҳо омодаед бачаҳо агар амир айпушти дурбин овозта бурор ту хон ки ман давомша хонам бие ҳамагӣ баробар рафте марҳамат دلدار با من گفت چرا غمگینی جان در بند کدام دل برکی شیرینی جان برگشتم و آینه به دستش دادم برگشتم و آینه به دستش دادم گفتم که در آینه کی را میبینی جان گفتم که در آینه کی را میبینی جان جانم لای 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 دلم کباب است جانم لای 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 دلم کباب است تو چشم دل برم جام شراب است آی رباب است دل کباب است آی رباب است دل کباب است احسان میگیم تشکر میگیم در حقیقت صدای شیرین دارید پروانه‌خان و من میخواهم که شما با تماشابین من وعده بدید که باز کدام سرودی پدر رو از نو زنده میکنید و امروز در پای همین نقشه ما هستید. راستی گپ در همین وای سولینوی معرکه‌های سولینوی یک تا سرود دیگرشون بود که اونا بسیاری میخوندن با خرما شیرین میخوندن سلسله‌مو همین خوندیم بسیار حضور در بسیار محفل میریم همین سرود بسیار طلب میکنن که شما خوب خوندین همین سرود گفتن ای سلسله‌مو آید اگر بر سری بازار این هم سرودی پدرای بعد بسیار سروداشون آواز تیار کردیم بسیار سرود چند تا آخر بیشترش گفتم خیلی امیر جان خون تنها چون که زوری من نمیرسد و تنها صدای امیر درکار بودم اونجا بعد حاضر همین تصمیم گرفتگیم فقط سرودای پدر غیر از اون که سرودای نوام تیار کردیم یک تا سرود نو دیگه هم کردیم سرودی از فرزانه خوجندی سخناش بود و آهنگی محیبه دخترکی که
оҳангсозай муҳибае ки мешинозӣ шокира бале оҳанги он кас ва тамрини бо гитора тамрини акаи илҳом дар амрико ҳастанд он кас тамрин кардан ин суруди навам якта суруди аз худомон мекунем бо амир якта суруди падара тамрин мекунем якта суруди падар ҳамин тасмим гирифтам ки тамоми сурудошон ҳар чи ки доштан чи албоме доштан ҳаминоя ҷоеш ки зан даркор аст ман бихонам ҷоеш ки зан лозим нест амирҷон ҳаминоя айса зинда кунад. Парвонахон, имрӯз муҳаббати зиёди мардумро соҳиб гаште. Саломат бош. Рӯи саҳна тез намудор шудану сурудҳои нав ба нав эҷод кардан кори на ҳар сароянда аст. Вале мебинам ки шумо рӯз ба рӯз эҷоди тоза мекунед ва мардумро шод месозед. Ба ҳамон мардуме ки шуморо болои он ки бо ман таъмири хона дорам устод дорам серкор асти бо вуҷуди серкор ҳастам ҳар рӯз устод ҳамин рӯз дар консертам 10 бор занг задан дар болошам баъд гуфтам блок мекунам ман то сати 3-4 рӯз занг назанам. таъмир аз рӯи вай рафта истода замин нақша. Ташаккур. Ва дар поёни барномаи мо ба тамошобини азизи мо ки моро тамошо мекунанд чӣ пайғом доред? пайғоми ман ҳичи пайғоми ман ҳама вақт сарбаланд бошанд роҳафтода нашаванд дар зиндагӣ ҳар чӣ ки дар дил орзу доранд ҳама вақт талош кунанд дар зиндагӣ ки ба орзуҳошон бирасанд он чизе ки дар зиндагӣ мехоҳанд корай вай мансабай масалан профессия меган ҳар чи ҳастай ба ҳамин вайошон расанд ба ҳамин фикрошону ба ҳамин ҳичи ҳамин ба мақсадошон расанд ҳамин ҳар чи мақсад ки доранд ҳар чи ки фикр доранд ҳар чи ки дар зиндагӣ талош доранд ба ҳамин талошошон ба ҳамин мақсадошон расанд кор кунанд бекор шиштан масалан дег намеҷӯшад то аз ҷод одам нахезад дег намеҷӯшад барои ҳамин меҳнат кардан дар кора дар зиндагӣ ягон кор ба осонӣ ба даст намебиёяд ягон кор ҳама кор меҳнат талаб мекунад мушкилӣ дорад садироҳ дорад танқисиёт бисёр дорад меҳнат кардан дар кор вақте меҳнат кардӣ бин ки 1 сол 2 сол 3 сол 4 сол ки бошад баръакс баъд баргашт ҳамина фоидашаву масалан ҳамина чӣ мегӯян ҷамъи ҳамина плюси ҳамина одам баргашт мегирад ҳама вақт. Ташаккури зиёд Парвона бону. Суҳбати гарму самимонаи мо бо Парвонахон атрофи анамон баҳсе ки айни ҳол дар тамоми интернет байни мардум рафта истодааст кушоду равшан мо дар бораи суруди якхандакуни гул ҳарф задем. Ман фикр мекунам ки намедонистагиҳо аллакай донистанд бисёриҳо мехостанд ки дар ин бора фаҳманд аз забони худи Парвонахон ҳақиқатро донистанд ва ин суруд дар ҳақиқат моли тоҷикистониён аст хусусан моли тоҷиддин муҳиддин оҳангаш аз тоҷиддин муҳиддин падарам астай худошонам иҷро кардан барои ман иҷро кардан биё ман рӯкроз бо як бор дига гӯём барои баъзе одамое ки намедонанд ва суханҳо шеър аз олими исматӣ ина ман рости гап намедонистам ба наздик инам шиносоӣ кардан писарашон навистанд китоба равон кардан аз олими исматӣ суруди тоҷикистониёст. Тамошобинони азиз, ман фикр мекунам ки дигар ҳоҷат ба баҳсу мунозира нест. Тансияту хотирҷаму хонаобод бошед. То барномаи мин баъда хайр.